أغلى سمرة أغلى سمرة أغلى سمرة أغلى سمرة أغلى سمرة أغلى سمرة سلام كم يتصنحوا ز خبركم فتواتن تخطتلتي مدف سابوعين تاي مسلمون كم تلمودنا الساعة الزحرنا لكم حصرتن وانا منزبلنا يمزينات تحيزنا لكم مسنالنا نسالنا يمكتال لكم نعدم فلماك عند نتاتهم نبخم كنبل اب مجمار مدلونا زراخمو مسلي اب حرام مريت ودابو اندات انا خرز ركب حيل الزرقحو فيديو يوم نزو قدايتو تحيزو زبصحنا حدش حبريتا كنكافلكم ينا بيرو سلام نصطتان جزيو من محدار تقري نفيدرال منقسي بتريزة انقاقلو ملأخت زملكت حبريتاون اب مدلونا بصفحو كترخبو ويخم بخالي حبريتا دما اب تقري حزباوي مردان بهراو عرق نمفتر قوباي حزباو ركبات تقري زوبصو حدش مجلس زملكت حبريتاون كنكافلكم ينا مسبعال تنسايته تحيزو كوميشن بوليس تقري زرقحو حدش مجلس زملكت حبريتاون اب مدلونا مسانا مستتصرحو بزرزر كسمعو ويخم لايك كومنت شير سبسكرايب مقبر كيتسنقعم كوميشن بوليس تقرأي حبرة سبب بعد تنساين تخبر كقاطمو كاب زخولو جبناتن سقات جبناتن عرسو ككلخلن بفلاي عابي كمز زبالة جبن نزل ساتفو عقلاتون كقال عمى كبابيو بتخرت بمحلو ساتتو وحز كجبري جبايلوم عابي كوميشن بوليس تقرأي حلفي زرفي مكلخل جبنن مختل كوميشنر جنرال جيتاتشو كيروس عابي تقرأي بعد تنساي بدمكته كاب زخبرو عبيت هيمانوتات بعل حدا انتخون حبرة سبب عبز جبرو نايد قسن سرعت دوما زي تفلالي حدقاتات زقت من تخون كاب كم زعينت حدقاتات عرسهم كقطبو بفلاي اب زي تفلالي من قصقاصات زرأيو سرقن مجبربارن عدو بمحلو حدقا بارعون نخيقاتم عرسو كتنققن كاب زقاتمو زي تفلالي سقاماتون وحسن مقبار مسن بوليس كوميشن تقرأي بمتحبر كسرح كم زقبات غيسولهم بتوصخي حبرة سبب كابنا بن عبزن قصاصلو ندحنتو قدميا كهبن ترغاغيو نابز دولي بوتا كبصحن لعلي تعريفن ترفن نزخفلون نزصعنون اشكركرتم حدغا قدمي مسعبو كنقالسوم ابزي مداي دما اتي تغادالاي محبر سبب حغازاي كخون صاوعي تقربهم لهم اب موداتا حبرة سبن زغاطم صقماتن زملكاتو اكل بقلطف كملكتن غبنياتاتن اب بوليس كقربن كمزغبا بمقلاص نعمنت كرستنا دما سناي بعد تنساي تمني لهم حزب تقرأي بحبار زي سجرلو عجب تبخيلو بهيرو زو حسلو مدرخ نخفتر قوباي حزب وركب تقرأي تصوعي تقريبهم حزب تقرأي قاتمو كابزلو قلو لو زدحنالو كلو بحبار زي سجرلو عجب تبخيلو بهيرو زو حسلو مدرخ هلو تصوعي تقوباي حزب وركبات تقرأي أقريبو لهم قوباي حزب وركبات تقرأي عجب نبال عب مدحن بهير نعسل بزبل زدالو عفي سند عمل كتوم عب زوصو غازيطو مجلسي بمخنيات عبلع الحزبنا زي تأوجو كوينات زقات أمسنا البناوي بوليتيكون محابرة قطباو قلولاو نمفتح كم أون حزبنا كابزيس أجمزي زدحنا له كل عكال بحبار زي سجرلهم عجب تفحيلو بهرزو حصلو مدرخ كهلو صوي عملهم كلهم حيلتات كاب منفس سعرتن تسعرتن وصيام عفللاياتهم بسلاماو منقد كفتحون صوي زقربه قباي حزباو ركب تقري صوي حدش غزيو ممحدر كلهم عقمتات زت أخاخب اب حلف كلت عامتات زتسرحو صبع سرحات زقصلن صقمات زقرمن كخون الله زبلو انتخونو كاب لمود اسرارحات وصيو اب حاصير وان بهراو عمامات كفصم زخلقو منا كوننون كم زغبا ملختم لقيسوم لهم تمزابلتي ناب مربتهم كملسو توعالت سممعنت بريتوريا غزاتو حدነት تግራይ نخرغاغص حلافنتهم كفصمو غباي حزباو ركبات تግራይون اب مجلس يوسخو ازخاخيرولهم زتودبن زيتو
ዝተወደበን ናይ ፖለቲካዊ ምንቅስቃስ ናይ ሚድያ ፕሮፓጋንዳን ወፍርታትን ጸለማታትን ደው ክብል ኣብ ህንጸት ትግራይ ክነጥፍን ውን ጻውዒት ኣቕሪቦምሎም እቲ ጋዜጣዊ መግለጺ ብ8 ነጥቢ መግለጺ ቅዋም ብምውጻእ ተዛዚሙ ይብል ኣብ ቴሌቪዥን ትግራይ ዝረኸብናዮ ሓበሬታ كيدي ديموبلايزيشنن داغما صمبرا انت فصمه مسل عرس وسان حزب تግራይ ሕገ መንግስታዊ ዋላው ግዛት መሬት ትግራይ በዘረጋግጽ መልክዑ ክኸውን ኣለዎ ክብሉ ሓላፊ ቢሮ ሰላምን ጸጥታን ግዚያዊ መምሕዳር ትግራይ ጀነራል ፍሳሐ ኪዳኑ ገሊጾም እቶም ሓላፊነት ዝበሉ ተቋሪጹ ዝነበረ ከይዲ ዲሞብላይዜሽንን ዳግመ ጽምበራን መጀመሩ ሲዕቡን ቀዳማይ ሰሙኑን አመልኪቶም ካብ ሕብረት አፍሪካን ተወከልቲ ሕብረት አውሮፓን ኮሚሽን ተሐድሶ ኢትዮጵያን ተካላት ውዱ ሕብራት ሃገራትን ኣብ መለስ ካምፓስ ተረኺቦም ዑደት ኣብ ዘሳለጥሉ እዋን እዩ ግዚያዊ መምሕዳር ትግራይ ንሰላም ካብ ዘለዎ ድሌት ግዛታዊ መሬት ትግራይ ከይተመለሰ ከይዲዲዲአር ከም ዝተጀመረ ዝሓበሩ ጀነራል ፍሳሐ ኪዳኑ መንግስት ፌደራል ግዛታዊ መሬት ትግራይ ኣብ ምምላስ ብቕንዕና ክሰርሕ ኣለዎ ክብሉ ጠቂሶም ኣለዉ ኮሚሽነር ኮሚሽን ብሄራዊ ተሐድሶ ኢትዮጵያ ኣይተ ተመስገን ጥለኹም ብወገኖም እቲ ከይዲ ዲሞብላይዜሽን መጀመሩ ከም ዝሕገሶም በመግለጽ ኣብ ዝቕጽሉ 3 ኣዋርሕ ክሳዕ 60,000 ተጋደልቲ ከይዲ ዲሞብላይዜሽንን ዳግመ ጽምበራን ከም ዘካየዱ ገሊጾም ኣለዉ ተወከልቲ ውዱ ሕብራት መንግስታት ኣብ ኢትዮጵያን ሕብረት አውሮፓን በወገኖም ውዕለ ፕሪቶሪያ ብሙሉእ ንኽትግበር ሓገዞም ኣጠናኺሮም ከም ዝቕጽሉ ዝገለጹ እንትኾኑ ንዝተፈጠረ ጅማሮ ሰላም ስዕቡ ሕብረተሰብ ብቁጠባ ዓርሱ ንኽኽእል ዝግበር ዘሎ መንቀስቃስ እውን ናዶም ገሊጾም ኣለዉ نأيت جيتاچو ردا ካብ ስልጣን ዘአለየ መንቀስቃስ ሲዒቡም ኣብ ትግራይ ሓድሽ ብረታዊ ቃልስን ምጅማር ውዳበታት ዘጠንከር ዘሎ ሓይሊ ሕዝውን ካብ ግዜ ናብ ግዜ ናይ ሰብ ሓይሊ የጠናኽር ከም ዘሎ ዝዝርግሖም ዘሎ ምስልታት ኣታሒዙ እንዳገለጸ ይርከብ ቀደም ክብለ ዝራኽሞ ምስሊ ስልጣን በሓይሊ ንዝተቆጻጸረ አካል በሓይሊና ካብ ስልጣን ክነውረዶ ዝብል ውዳበ እንዳፈጠረ ዝርከብ ሓይሊ ዝፈጥሮ ዘሎ ዓቕሚ ዘርኢ ምስሊ እዩ እዚ መንቀስቃስ እዚ ንትግራይ ናብ ከቢድ ኩናት ሕድሕድ ከየትዋ ኣብ ዝሕዝዋን ከቢድ ስጋት ፈጢሩ ይርከብ ቀድሚ ዝምዃኑ ግን ኣብ ትግራይ ዳግመ ዘተን ምርዳእን ከም ዘድሊ ናይ ብርክት ዝበሉ ኣካላት ጻውዒት እንዳኾነ ይርከብ ትግራይ ከም ትግራይ ዘለዋ ጸገም እስከ ሕዚ እንከ ፈትሐት ናብ ካሊእ ከቢድ ጸገም ከምጽእ ዝኽእል ኩናት ሕድሕድ ክትሰግር ኣብ መንቀስቃስ ምእተዋ ከቢድ ሓደጋ ዝፈጥር ምዃኑ ይጠቕሱ ገለገለ ኣካላት ነዚ ጉዳይ ዕሽሽሎም ናይ ጸዋታ ቆልዑ ገረም ከጣስዎ ዝምክሩ እንትኾኑ ካብ ግዜ ናብ ግዜ ዘርእዮ ዘሎ ምዕባለ ግን ቀጻል ስጋት ትግራይ ከይኸውን ኣድላይ ጥንቃቐ ከም ዘድሊ ይጥቀስ ቅድሚ ዝምዃኑ ግን ኣብ ንዕቀት መሰረት ዝገበረ ፖለቲካዊ ምንቅስቃሳት ንጎን ተገዲፉ ምዞም ኣካላት እዚኦም መረዳእ ተፈጢሩ ትግራይ ኣታቶ ካብ ዘላ ጸገም ብዘላቕነት ክወጽእ ዝኽእል ብሄራዊ መረዳእ ክፍጠር ከም ዝግባእ እንዳተገለጸ ይርከብ እዚ ምዘይኸውን ግን ኣብ ክልል ኣምሓራ እንሪኦ ዘለና ቅልውላው ናብ ትግራይ ዘሊቑ እቲ ፈጺሙ ካብ ዝነበሮ ቁጠባውን ማሕበራውን ቅልውላው ክድሕን ዘይከኣለ ኩነታት ትግራይ ኣዝዩ ናብ ዝኸፍአ ድልሓመት ክሰጋገር ከም ዝኽእል ስጋት ፈጢሩ ይርከብ እዚ ምንቅስቃስ እዚ ናይ ሓደ ትግራዋይ ደም ከያፍሰሰ ብኣጉ ፀሓይ እንከ ዓረበት ኣድላይ ምርዳን መዝረራብን ተገይሩ ዕጥቂ ሒዞም ናብ በረኻ ዝወፈሩ ኣካላት ብሰላም ናብ ዓዶም ተመሊሶም ምስ ህዝቦም ሕቶም ኣልዒሎም ሕቶም ምላሽ ዝረኽብሉ ባይታ ክፍጠር ከም ዝግባውን እንዳጠቐሰ ይርከብ ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ኣብ እዚ ጉዳይ ዘለኩም ኣመለኻኸት ከም ትልሙድ ብቕንዕና ኣብ ኮሜንት ከተካፍሉና ብትሕትና ንሓትት